بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. اللهم لك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن، ولك الحمد أنت قيم السماوات والأرض ومن فيهن، ولك الحمد أنت الحق ووعدك حق وقولك حق ولقاؤك حق والجنة حق والنار حق والساعة حق والنبيون حق ومحمد حق. اللهم لك أسلمنا وعليك توكلنا وبك آمنا وإليك أنبنا وبك خاصمنا وإليك حاكمنا. اللهم لك الحمد كله ولك الشكر كله. اللهم لك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. سبحان الذي في السماء عرشه، سبحان الذي في الأرض حكمه، سبحان الذي في القبر قضاؤه، سبحان الذي في البحر سبيله، سبحان الذي في النار سلطانه، سبحان الذي في الجنة رحمته، سبحان الذي في القيامة عدله، سبحان الذي رفع السماء، سبحان من بسط الأرض، سبحان الذي لا ملجأ ولا منجأ منه إلا إليه. اللهم إنا نسألك بأننا نشهد أنك أنت الله، لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد كلما ذكره الذاكرون، وصل على محمد كلما غفل عن ذكره الغافلون. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم. اللهم اغفر لنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم ألف بين قلوبهم وأصلح ذات بينهم واهدهم سبل السلام ونجهم من الظلمات إلى النور وجنبهم الفواحش ما ظهر منها وما بطن، وبارك لهم في أسماعهم وأبصارهم وقلوبهم وأزواجهم وذرياتهم وتب عليهم إنك أنت التواب الرحيم. اللهم اجعلهم شاكرين لنعمك مثنين بها عليك قابلين لها وأتممها عليهم. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاء نقمتك وجميع سخطك. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء
وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من البرص، ونعوذ بك من الجنون، ونعوذ بك من الجذام، ونعوذ بك من سيء الأسقام. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون علينا مصائب الدنيا. اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقواتنا أبدا ما أحييتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا، وانصرنا على من عادانا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا، ولا مبلغ علمنا، ولا غاية رغبتنا، ولا تسلط علينا من لا يخافك منا ولا يرحمنا. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي إليها معادنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك، والغنيمة من كل بر، والسلامة من كل إثم. لا تدع لنا في ساعتنا هذه، لا تدع لنا في ليلتنا هذه ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها برحمتك يا أرحم الراحمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين، وارحم موتانا وموتى المسلمين. اللهم اشف مرضى كل العالم بمنك وفضلك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك علما نافعا، ورزقا واسعا، وعملا متقبلا، وشفاء من كل داء. Oh Allah, tu es le plus miséricordieux de tous les miséricordieux, tu es le plus juste des justes, tu es le plus clément des cléments, tu es le plus indulgent des indulgents, tu es le plus bienveillant des bienveillants, tu es le plus généreux des généreux. Dans cette nuit bénie, oh Allah, dans cette nuit sacrée, oh Allah, nous nous tournons vers toi tout en admettant et tout en acceptant notre faiblesse, oh Allah, tout en acceptant notre vulnérabilité, oh Allah, tout en acceptant notre impuissance, oh Allah, tout en acceptant notre déficience, oh Allah, tout en acceptant notre fragilité, oh Allah, et te demandons, oh Allah, de faire preuve de pitié envers l'humanité comme tu l'as toujours fait, de faire preuve d'indulgence envers l'humanité comme tu l'as toujours fait, oh Allah, de faire preuve d'empathie envers l'humanité comme tu l'as toujours fait, oh Allah, et te supplions, oh Allah, de mettre fin à ce cataclysme sanitaire, oh Allah, à laquelle l'humanité fait face aujourd'hui, oh Allah. Oh Allah, si cette maladie, laquelle nous a éloignés des masajid, est la conséquence d'un péché qu'on a commis, si cette maladie est la conséquence d'une injustice qu'on a perpétrée, si cette maladie est la conséquence d'une ingratitude qu'on a montrée, si cette maladie est la conséquence d'un bien qu'on a usurpé,
si cette maladie est la conséquence du sang qu'on a illégalement fait couler, si cette maladie est la conséquence d'une larme qu'on a injustement fait jaillir, alors nous implorons ton secours, oh Allah, et sollicitons ta clémence, oh Allah, et surtout ton pardon, oh Allah, surtout ton pardon, oh Allah. Oh Allah, dans cette nuit bénie, nous reconnaissons que nous nous sommes fait du mal à nous-mêmes. Nous nous sommes fait du mal à nous-mêmes par des péchés, par des désobéissances, oh Allah. Tes bienfaits descendent sur nous, tandis que notre mal remonte à ta connaissance. Tu distribues généreusement tes faveurs sur nous, alors que nous te désobéissons avec ingratitude. Oh Allah, ô notre Seigneur, ô notre Rabb, fais que nous retournions vers toi, repentants, et accorde-nous ta miséricorde, accorde-nous ton pardon, accorde-nous tes bienfaits, ô Seigneur de la majesté, ô Seigneur de l'honneur, ô Allah, de tout ce que tu as décrété en cette nuit bénie, comme bien, comme santé, comme bonheur, comme disposition abondante, accorde-nous, et de tout ce qui en descend comme affliction, comme insanité, comme maladie, détourne-les de nous et de toute l'humanité entière. Oh Allah, pardonne-nous, oh Allah, pardonne-nous, oh Allah, pardonne-nous. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ منه نبيك محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. سبحان ربنا رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.